استاد سليمان ڪهڙا حال اٿئي خوش آهين خير زور شڪر آ ماشاءالله هي آيو آ استاد قربان فقير محمد شير محمد اڄ ڪا ڳجهارت نئين سوکڙي پڙ ته به ڳوليون اسان ڳجهارت. لوهه جو ڏسي. لوهه جي ڏسي نالو ڪر تون. چوي ٿي ثابتي ڏسي پو فعل ڪر تون. لوهه جي ڏسي نالو ڪر تون. لوهه جي ٿئي بٿي نالو ٿئي طفيل. چويس ٿي ثابتي ڏسي پو فعل ڪريان تون. لوهه جي ڏسي نالو ڪر تون. لوهه جي. لوهه جي آهي بس. هاڻ روهه نه کڻي بس ڪر تون. لوهه جي. لوهه جي ڏسي. چوي ٿي راڻا جيڪا ڪمي مون ۾ ڏٺي ته ثابت ڪرين ها ڀت هٽي نه ها تون. چوي ٿي وري ليلان کي چوي ٿو چنيسر ته ڪڙي ڏسي پو منظور ڪرين ها تون. لوهه جي. پيرڙي پيرڙيء کي پيرڙي جهنگن ۾ جبل ۾ پيرڙي پيرڙي لوهه جي. چوي ٿي لوهه جي پيرڙي پير ها لوهه جي وري پڙهه. لوهه جي ڏسي نالو تون. لوهه جي ڏسي نالو ڪر تون. چوي ٿي ته بي بي لڄي ڏسي بي لڄ ڏسي هاڻي احسان ڪر تون. لوهه جي ڏسي. نالو چوي ٿي رحم ڪرم ڪر تون بشڪ ڪر تون معاف ڪر. نالو ڪر تون موٽڻ ڪر هٽڻ ڪر. نالو ڪر تون. لوهه جي ڏسي. لوهه جي. چوي ٿي ته پلنگ تي ستل ڏسي هاڻي ٻي ڳالهه کڻي آرام ڪر تون. لوهه جي اٿئي صندوقڙي پيتي. چوي ٿي انهيء پيتي ۾ کڻي لوڙهيون ته هاء هات ڪرين ها تون. لوهه جي. چمني لوهه جي ٿي چمنيء کي يا چمني هتي منت ميڙ نه ڪر. جڏهن سر سوچيو ته چمني. چمني لوهه جي چمني. لوهه جي اٿئي لائي ڏاٽري. لوهه جي ڪهاڙي. گهڙي ڪا گهڙي ترسين ها. لوهه جي لوهه جي ڇا ڪا لوهه جي ڪاتر ڪا مري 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 ڳجهارت. کول ڳجهارت استاد. ادا ڳجهارت آهي سر عمر مارئي. هاڻي لوهه جي آهي ڪاتر نالو آهي شادي. جي بابا. هاڻي عمر چوي ٿو ته شادي ڪر. هاڻي مارئي چوي ٿي ادا عمر لوهه جي ڏسي نالو ڪر تون ڪاتر جي ڏسي انهي سان جي شادي ڪر منهنجي ڀيڻ آهي. واه استاد واه واه استاد واه واه سائين واه واه سائين واه واه ڙي واه خان صاحب.